لاين اوف كريدت بزح سبيل حتى لاين اوف كريدت مالتي حجنا ابنت نقول انا سخا ربيل الله بانكي خان والله ابزس عزي 20 شح ادلي لون عين والله 20 شح ادلي لون والله سخا بانكي خان نحلا 20 شح خلك حن نحلا حياتك 20 شح تيبكاني ناتك مكسب كولدي انترست مليغه ورحوا اكفافلات قبر ليغه انت 500 جورك انت 400 4 عامد او 5 عامد كخفلك اي مالتي انا شعونتي 20 شح انت بيزنس يخفتل انت زغون نغير لي لو مالتي ورحوا اكفافلا غير كتكفلنا زلون بحال مالت فيكس زغون ورحوا اكفافلات قبر لي بس انترست غيرك عاد ما كفيله يودو مالتي دحر اب كلتا عامتي دحر خفيله كازلو اوريدي دحر كلاي غزي وسيدك لكو حيكلني كودا علني كلاي غزي لقا خات توينا مالتي ابلون تويني زي ابلون نعمت كن ولا انا 20 شح حدلينلو ግን بحسات قمل دي አይደለሁን ወላ ካፍታ 20 شح لهم الشح دحر ورحي 2 شح دحر 5 ورحي 4 شح داغور كتقمل دليلهم ولا كم زعينت نغرات تدلي خاني بانك خاصا انت كم يقتلك حن اكاونت 20 شح زلوا تهبني مالتي اكسس تهبني 20 شح زلوا اكاونت ስለዚህ እቲ አካውንት ብሽመየርካ ትህበኒ ምስ ሴቪን ምስ ቼኪን አካውንት ናተገርካ ተታሓዛ ማለት እዩ ስለዚህ አነ ሎሚ አብዛስ አዚያ ሸዕት ድልያትኒ ሻዓው ጽይ ይጥቀመላ دحر خلت ورحي كلتا شحتليني كلتا شحاو صيت كملا ابليتي ساعات كاي مرسو مالتي سلازي انترست كتخفلن خلها صغا نابنت شقرشي ولا 20 شحيب كان هالو ግን እታ ሸቀርሺ ታውጪ ስትጥቀም ኩላ ሳብታ ዝመልሳ ማዓልቲ ናታይ ኻ ኢንተረስት ተኽፍልን ማለት እዩ ስለዚህ እዚ ኸ ላይን ኦፍ ክሬዲት በሃል ማለት እዩ